خوبصورت فوٹو خالد قاسم۔ غمزدہ چہرے تے ہونٹ مسکراوݨ لڳے ہن، نظر بھر کے جناب ہونٹاں توں سرخی چراوݨ لڳے ہن۔ بہار کوں آکھو ہݨ خزاں کوں نہ آوݨ ݙیوے، میݙے صاحب اٹھ کے بیماری کنوں باغ آوݨ لڳے ہن۔ غمزدہ چہرے تے ہونٹ مسکراوݨ لڳے ہن۔ اے باد صبا توں کیندا پیغام گھن کر آئی ہیں، ݙیکھ تاں سہی میݙے گلشن وچ بلبل ول چہچہاوݨ لڳے ہن۔ ہر پاسے ہریالی ہے، ہر پاسے باغ بہاراں، کئی ویران اکھیاں کوں نت خواب آوݨ لڳے ہن۔ میکوں شوق ہئی باغبانی دا ایہو پیغام سݨ کے، خزاں دی آمد دا درخت وی پتے جھڑاوݨ لڳے ہن۔ غمزدہ چہرے تے ہونٹ مسکراوݨ لڳے ہن۔ ہیں پیار دے روڳی توں، ہیں پیار دے روڳی توں تیں ایہو روڳ لائے۔ ہونٹ ڳاوݨ بھل ڳئے ہن، ساز وی تھڑتھڑاوݨ لڳے ہن۔ آواز دی جادوگری جیڑھی کوئل جڳیندی ہئی، جݙاں توں ڳئی ہیں میݙے گھر دے در و دیوار سنڄ تھیوݨ لڳے ہن۔ غمزدہ چہرے تے ہونٹ مسکراوݨ لڳے ہن۔ نظر بھر کے ہونٹاں توں سرخی چراوݨ لڳے ہن۔